پہلے سکھاؤ تاں سہی ایکوں ول۔ تیکوں سکھا ݙیسوں، مسئلہ کائے نہیں۔ روزانہ دے 500 روپے میکوں ݙیویں، ہیوی ڈرائیور، کراچی والا ڈرائیور تیکوں بݨا ݙیسوں۔ سارا انٹرویو گھندا ہے تے پتہ نہیں اپݨی ڳالھ ہی کیتی پئے۔ اچھا، ایک لمٹ رکھیو۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، فٹ فاٹ ہے۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے سٹارٹ۔ تے میں آ ڳیا واپس اسلام آباد، میں لہہ ڳیا میں فجر نال 6 وڄے۔ تے ڄلدے پئے ہیں ہݨ، ریسٹ کیتے میں ہݨ 12 تھیندی پئی، ہݨ ڄلدے پئے مبشر دو، ڄل تے ایکوں سرپرائز ݙیندے۔ ایکوں میں آکھیا جو میں کل آساں، ایکوں پتہ کائنی جو میں اڄ آ ڳیا، مطلب کہ اڄ شام دی ٹکٹ ہے، پر پتہ کائنی جو میں آ ڳیا۔ اگر اوندا ابا ٻیٹھا سرپرائز نہ تھیسی، سمجھو اوندے کوں تھوڑا میں کوئی اجھا کاندی تو کوئی اگر ٻیٹھا ہوسی کلہا تے ول تہاکوں سرپرائز ݙکھیساں، ݙکھاؤ شاک تھی ویسی ہک دم۔ جو یار توں تاں آکھے جو کل دی ٹکٹ ہے تے رات وڄ ڳئے، مطلب کہ میں ہک رات پہلے نکل پیاں، اتھاں ہک اڳلی ݙیہاڑ دی ہئی کائنا ٹکٹ، رات مطلب کہ پہلے دی ہئی ہے، اڳلی ݙیہاڑ دی کائنا، اوندے کول اڳلی ݙیہاڑ دی۔ توں ڳل میں ہک ول کیا ول دور کروں کھڑا، جلدی نکل پیاں۔ ایݙو دے سینز چیک کریسو اڄ دے۔ میرا دکان تے کھڑا ماحول تہاکوں ݙکھینداں۔ ابا۔ ہیں؟ گھر ہے؟ حال برو۔ کݙاں آسی؟ میکوں اے شک پئے کہ آ ڳیا ہوسی نا۔ اچھا۔ اے کہ شاید نہ آیا ہو۔ جی ہاں۔ جی ہاں، ٹھیک۔ موسم چیک کریسو، فل ہیوی بݨیا کھڑا ہے۔ نظردا پئے بادل فل ہی کمال دے بݨے کھڑن۔ ٻدھا ایں ٹائم، ٹائم تھیندا پئے 4 وڄ تے 30 منٹ دا، 4:30 the time ہے تے میں آ ڳیا تے مبشر ہاری مطلب ستا پئے اندروں، ہݨ ڄلسوں واپس گھریں تے، مطلب کہ دکان تے ڄلدے ہیں ذرا۔ اتھاں ہݨ بارش آوݨ والی، میں ہݨ بالکل نندروں اٹھے، میں ٻاہروں ݙٹھے ماحول فل بارش والا تھیا کھڑا ہے۔ میں کہیا چلو میں تھوڑا ٻاہروں انجوائے کر گھندا، او اندروں والے ستا پئے، اوکوں اٹھیندا تاں کھڑا ہاں، اٹھیا کائیں نہیں۔ او کہیا ݙیہدے ہیں کیڑھل تک اٹھدے، ولا میں گپ شپ لیندے ہیں۔ تہاݙی آواز ہی کمنی کیوں ساری رات جاڳدا رہ ڳیا۔ ٹکٹ تقریباً ہی رات دی، تے رات دا اگر ہو میں جاڳدا، ہر ویلے میں کرویندا ݙینہہ دی، ݙینہہ دا ایں مزہ ہوندے جو بندہ ماحول ݙیہدے آندا۔ ایں ہݨ میں مطلب کہ جیلے کروائی ہے ٹکٹ، رات دی تھی ستا آیا سارا راہ، مطلب کہ کتھیں نیندر آندی، کتھیں نہ آندی، کیونکہ ہاݨوں میرے درد ہوندے تاں کر۔ تے اے حال حوال ہے۔ تے کئی والے اندروں ستا پئے، جیلے اٹھسی تاں پتہ لڳسی جو کیا ہے حال حوال ہوندا۔ ہائے وہ موسم ٹھڈا بہاراں، کاں ٻاکدے ہوندن، کیا کریندے ہوندن؟ ٻدھا اے سوچ ڳلوں بارش آوݨ آلی راہ اچ میکوں لڳدے بارش آ ویسی۔ بارش والا ماحول بݨیا تاں ہے، بارش آئی کائنی والے۔ بادل وغیرہ کھڑن تاں بارش آئی کائنی۔ اوں ویلے میں ولاگ بݨیندی یا تاں میرا فون بند تھی ڳیا، کیونکہ ساری رات چارجر لئی کائنا ہئی۔ کالے ݙینہہ دا تقریباً 5 وڄے آئی فون بند تھی ڳیا، ولاگ بݨیندی جا تے میں لویندا کھڑا ہم، ݙٹھے میں فون بند ہئی، پچھوں 5% کھڑی ہے، کوئی پتہ نہیں لڳیا۔ تے ولاگ بݨیندی جا تے بند تھی ڳیا فون۔ ڄلدے ہیں نظام ݙیہدے مبشر کولوں ڄلدے، پہلے نماز پڑھدے ہیں عصر دی، عصر دی نماز the time the, عصر دی نماز the time تھیا کھڑے۔ ڄل تے نماز پڑھدے ہیں۔ بارش آسی سی آسی رات تاں ہݨ نہیں آندی، چرک سویر۔ پنج تن پاک دا جھنڈا ݙیکھ لڳا کھڑے۔ ایک او سامݨے لڳا کھڑا۔ السلام علیکم مالکا، جیویں کہ ادھا ولاگ میں شروع کریندا پیاں، تساں میکوں تے ڄاݨدے ہو کہ تہاݙا اپݨا مبشر مالکا۔ ڳالھ ایویں، ڳالھ ایویں ذرا میݙی مک مکا۔ تساں سمجھو جیویں۔ ایݙے چاچا میݙی مک مکائی دے مار نال۔ چاچا، ہاں، میں ݙیسے حال۔ منشی کوں گھن ݙیندا، ٹھیک ہے۔ ہاں۔ منشی چوکھا میکوں ݙیہاڑ دا ݙیوے، تساں بتاؤ۔ چاچا کتنا ہونا چاہیے؟ ایک ہے نا یار، ڳالھ پتہ کے؟ توں منشی کوں رہائش ݙیویں، روٹی منشی کوں ݙیویں، منشی جیڑھے پیسے کمائے منشی کوں گھر نہ گھن ݙیوے، تیݙا مطلب ایہو ہے، ایکوں پرنا نہ ݙیوے۔ اچھا، اچھا۔ پٹرول خرچہ کڈھ کے نا، وݙی ڳالھ ہے یار، 3-4 دا پٹرول کھاسی۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا، چلاوے دبا کے۔ ہاں۔ اے نہ کرے موٹر سائیکل دی بھیݨ کوئی آوے۔ ہاں، صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ السلام علیکم سر، خیریت؟ صحیح، صحیح۔ اچھا، چلاوے ٹھیک ٹھاک طریقے نال۔ آ جیڑھے پیسے بچے نو، اوپر تو کر کے۔ اچھا۔ کبھی عرش پر، کبھی اچھا۔ اوپر تو کر کے۔ مطلب 500 کماندے تاں 300۔ نہیں، ہک لمٹ رکھے نا۔ لمٹ اے رکھے نا کہ میں جناب عالی صبح توں شام تک 2000۔ یہ یوٹیوب چینل ہے۔ کیا نام ہے؟ ہتھ لا دے کیمرے۔ ہاشمی ولاگ۔ سدیس، اے کیا شروع کیتی ودے؟ ݙیکھو نا یار، ݙیکھو، اساں سکھاوݨا ہی ہے۔ میں مزدوری کیتی ہے، میں گݙی چلائی ہے سارا۔ کیا آہدا پئے بھیا؟ گݙی چلائی ہے۔ پہلے سکھاؤ تاں صحیح کو ول۔ تیکوں سکھا ݙیسوں، مسئلہ کائے نہیں۔ روزانہ دے 500 روپے میکوں ݙے، میں ہیوی ڈرائیور، کراچی والا ڈرائیور تیکوں بݨا ݙیسوں۔ بندہ ہے تے پتہ نہیں اپݨی ڳالھ ہی کیتی پئے۔ اچھا۔ ہک لمٹ رکھے۔ ہاں۔ لمٹ روزانہ دا 500 میکوں۔ نہ، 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 نہ۔ لمٹ اے رکھے کہ میں 1500 کماوے، 500 میکوں ݙیوے۔ نہیں، اے صبح توں شام تک ایکوں راتی بھاویں سویرے اٹھیجے نا، ایکوں راتی 10 100 تے تیکوں 30 روپے ݙیوے۔ یار، توں کہیں دی ڳالھ سݨ، اپݨی۔ اچھا۔ سݨ تاں گھنو کھڑے۔ میکوں ہݨ غصہ آندے، ٹائم نہیں لڳدا اے سوچ۔ ہݨ میں سر جی، سائیڈیں اس کی فل زیرو کرنا۔ اوکے۔ اس کے بعد نا سلو بنا دینا۔ اوکے۔ باقی آپ سمجھ گئے ہوگے میں کس طرح کی کہہ رہا ہوں۔ اوکے، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ پپو ڈمو بنا دو۔ زبردست۔ اور اوپر سے اس کے رف کر دینا۔ ٹھیک ہے۔ ونڄ توں، میں ݙے کھڑا۔ ٹھیک۔ کیا کریندا پئے؟ میں جیب وچ۔ ظاہر کھڑا اتھاں بݨویندے ہن وال، ݙیہدے ہیں ماحول جو کیویں بݨویندن۔ گھر دی اتھاں ہی بݨویندے، اتھاں بݨا تے ݙیہدے ہیں جو کیا سین ہے۔ ہاں، ہاں۔ روشنی بڑھاؤ نا موبائل۔ جی؟ موبائل کی روشنی بڑھاؤ۔ یہ چارجنگ نہیں ہے ابھی میری، چارجنگ نہیں، اسی وجہ سے برائٹنیس لو کی ہوئی ہے، بقایا ویڈیو اچھی آ رہی ہے۔ ݙیہدے ہیں ماحول، جیویں بشری آکھے، کیویں بݨدے اڄ۔ یہ لے۔ ایک ادھر۔ اسٹارٹنگ ہے؟ ہاں، یہ ولاگ کے لیے، ولاگ کے لیے۔ اس طرح بنا۔ ایک مارکیٹ میں آپ نظام سارا لے دو۔ اے آفٹر ہے، بیفور ݙکھیسی، مطلب کہ نہ بیفور ہے، آفٹر ݙکھیسی بعد ہے۔ اے سارا ماحول ݙے گا۔ بعد پتہ نہیں کیویں بݨدے، ݙیہدے۔ بھرا کھاں رات تے کٹنگ کٹوائی ہے، ݙیکھ گھنو۔ مبشر دی پسند ہے جو ایویں کٹوا، سوہݨی لڳسی۔ پتہ نہیں ہݨ سوہݨی لڳدی ودی ہے کائنا۔ اوں آکھیا میں کٹوا ݙتن وال۔ بقایا اینجھا میکوں کٹنگاں نہیں چنڳیاں لڳدیاں۔ مبشر ہی اینجھا میرا بڑوا سٹیندے، میں آہدا چلو ٹھیک ہے۔ یار بندہ ہے۔ ہݨ آہدے میں ایہو جی بڑویندا، میں کہ مسئلہ کائیں نہیں، بڑوا۔ ݙیکھو رات میں بڑائی تاں ہے ویڈیو، وی آئی پی بڑی ہے۔ اے ݙیکھ گھنو سارا، جئیں جئیں بڑواوݨے پہنچے ول G9 آ تے کٹنگ کرواوے ساری۔ کیویں ماشاءاللہ ݙیکھو بادل سوہݨے لڳدے کھڑن، سارا نظام۔ اڄ دھوپ تاں ہے تھوڑی بہت، پر سکون ہے ٻہوں زیادہ۔ اتنا مطلب لڳدی کائنی پئی دھوپ۔ بقایا ڳالھ ایویں جیویں اپݨے علاقے گرمی ہئی نا، اتھاں گرمی کائنی، مطلب کہ ٹھڈا حساب ہے۔ جیویں دھوپ ہے، ایویں میں جیویں سردیاں والی دھوپ ہے ودوں، حالانکہ اتھاں والی ہݨ ستمبر شروع تھیندا ودے۔ ستمبر شروع تھیسی، اوندے بعد ولا سردیاں شروع تھیسن ٻہوں زیادہ، مطلب کہ جیویں پاݨی حالی گرم ہوندے پاݨی، جیڑھلے سردیاں شروع تھیاں، استاد جی گیزر کوں علاوہ کوئی کم کائنی ہوندا، اتنا ٹھڈا پاݨی ہوندے اتھاں اسلام آباد وچ، ٻہوں ہیوی۔ تے تہوں ڳالھوں اتھاں ول اساں، میں ول جلدی ول آیاں۔ ہݨ یونیورسٹی وی اوپن ہے، یونیورسٹی ویندے کھڑے، ول جیڑھلے چھٹی وغیرہ تھئی، ولا آ تے اتھاں ولاگ بݨا گھدا یا اپݨی روٹین شیئر کر گھدی یاریں نال، سنگت ساتھ نال۔ باقی دکان تے ہوسی مبشر صاحب، اے اڄ دے حال حوال ہن۔ پتہ اے ݙیکھن جیڑھلے بندہ گنجا تھی ونڄے نا، تے سائیڈ کوں یقین کرو کوئی سردی لڳدی ہے رات دا، ٻہوں زیادہ سردی لڳدی پئی ہے۔ اے ݙیکھ گھنو۔ بقایا وال کیمرے تاں ٻہوں سوہݨے، ہݨ میں ݙٹھے نا، وال کیمرے ٻہوں سوہݨے لڳدے پئن۔ ایویں اوریجنل کیا پتہ سوہݨے لڳدے کھڑا ہون۔ بقایا میں کوئی نہ کٹنگاں ہن تاں چنڳیاں لڳدیاں تاں نہیں۔ کالوں اے تک حساب کھڑا ہئی، میں کہ بھرا کوئی ایندے برابر کرنا، میکوں نہیں چنڳے لڳدے۔ اے نواں فیشن، میں نواں فیشن نہیں تاں بھولوں لڳساں۔ ول ایویں ایندے برابر کیتی سی، ݙاڑھی بݨائی سی۔ ݙاڑھی تاں میں بڑھ ڳئی تھا، ݙیکھو پچھوں اوندے ویڈیو دے وچ ایں جا دے اتے ایں کھڑن تھا، ول میں تے بریک کروائے فل۔ اڄ نواں فیشن، میں نواں فیشن کہیں ٻئے کوں بݨاویں، میکوں نہ بݨائیں، مبشر کوں میں کہ بݨا کھڑاویں۔ اوکے، اڄ دا ولاگ اتھیں کریندے پئے، اللہ حافظ۔